السلام عليكم، نتمنى تكونوا على ألف خير وبصحة جيدة. مرحبا بكم في هذا الفيديو جديد. الموضوع ديالو هو موضوع الساعة سي اون بو دير، هو ديال التعليم، الدخول المدرسي في المغرب. بون، هذا المشكل هذا مشكل عالمي، ماشي غير حنا اللي كنعانيو منه، سا توش تو الموند. لي سيناريو دي رونتري ont été différents في beaucoup de pays. Ce qu'il faut savoir, c'est que les pays ne sont pas les mêmes. Yani, ça dépend du niveau de propagation du virus. Donc, en ce qui nous concerne, malheureusement, ces derniers mois, l'évolution négative a vraiment atteint des sommets astronomiques. Elle a grimpé. On est dans le rouge. Malheureusement, ça a obligé l'État, et particulièrement bien sûr Wizara Al-Ta'lim, pour adopter des scénarios de rentrée. En principe, on a le scénario de base dit la rentrée présentielle. D'abord, la rentrée va mixte, hybride, si on veut. C'est-à-dire, il va être un mélange le scénario d'une rentrée présentielle et une rentrée à distance. Et c'est pour ça que l'État a donné le choix aux parents. كاين اللي غيبغيو ولادو يقراو في الدار هو حر، كاين اللي غيبغيو ولادو يمشيو للمدرسة هو حر. سولا ديبون دو بوكو دو فاكتور. الظروف ديال لي بارون ماشي بحال كاين اللي خدام ميمكنش مثلا يجلس في الدار يراقب ولادو. Donc il sera obligé باش يصيفطهم في المدرسة. Donc il optera pour le choix de l'enseignement présentiel. كاين لي بارون اللي هما مثلا كيخافوا على ولادهم بزاف، سي لور دروا، بغاهم يقراو في الدار وعندهم لي مويان تكنولوجيك، عندهم لي مويان فينونسي بور لور يشريو ليهم لي تابلت، انترنت الى اخره. وعندهم اوسي لي كاباسيتي انتيليكتويال وباش يقدروا يعاونوهم يخدموا معاهم. دونك هنا on va se poser la question. Logiquement, on va se dire que الناس اللي غادي تمشي تقري ولادها في المدرسة، ça veut dire que ce sont des gens اللي هما مثلا pauvres soi-disant, ne disposent pas des moyens financiers باش يشريو ولادهم يعني هذا طابلات اي بيسي الى اخره. وهذوك اللي يقراو ولادهم ce sont des gens assez aisés. هنا ça va creuser واحد le fossé social entre les couches sociales de la société, ce qui serait pas bien. Ce qu'il faudrait savoir, c'est que ça n'a rien à voir. كل واحد عنده رأيه الخاص، عنده ظروفه الخاصة. اللي غيختار في بريزونسيال راه حر، اللي غيختار ديستونسيال راه حر. غير حسب الظروف ديال لا ديسپونيبيليتي دي بارون. كاين اللي ما يقدرش يخدم مع ولدو في الدار، دونك غيصيفطو في بريزونسيال، سي سون دروا كي سوا ريش ou pas riche. Et le contraire est vrai. Il y a des parents qui se posent la question. مثلا أنا suis un père ou une mère، اختاريت لولدي يدير pour l'instant le présentiel. Est-ce que je pourrais، عندي الحق باش من بعد نحولو لديستونسيال؟ Je sais pas, peut-être غتغير الظروف ديالي، peut-être غنقسم الخدمة دونك جو سوري ديسپونيبل باش نقدر نقري، peut-être c'est légitime، خفت عليه. واش c'est possible de faire ça؟ يعني switcher du présentiel au distanciel. Oui، l'État قالت أن المدرسة عندها أو le tuteur ولا الأب ولا الأم عندهم الحق يبدلوا من le présentiel le distanciel. Mais pardon، mais l'inverse n'est pas vrai. C'est-à-dire إلا كان ولدك كيقرا اختاريتي tu as opté pour le choix باش تقري في الدار، ومن بعد رجعتي وقع لك ظروف ومشيتي للمدرسة وطلبتي منهم باش يقرا في بريزونسيال. Alors là, je vais vous dire, c'est pas possible. علاش؟ parce que une fois مثلا les parents auront fait leur choix، هذا بغا بريزونسيال هذا بغا ديستونسيال، l'école elle prend les dispositions باش مثلا
توجد لي لوكو، تقاد لو نومبر ديتاب، تعرف تكتب في لا ليست دي زيلاف شحال غيكون في الطاش، غيكون في القسم. وانتم عارفين ان لي فرضت ماكسيموم ديال لي زيلاف في القسم 20 اونتر 17 و 20. دونك هو عنده 20 ولا 18 ولا 17 في القسم، جيتي انت وانت ربعه ديال الناس وطلبتوا انكم ولادكم يجيو يقراو في القسم، الوغ كو افون اختاريتو ديرو التعليم عن بعد. سا بوسيبل، سا سرا با بوسيبل، لان سا فودغا دير كو يفودغا تو شونجي، تو remettre le compteur à zéro. Ça sera واحد travail sur charge de travail de plus pour l'école. Ça sera pas possible. هنا ما غاديش يمكن نتكلموا discrimination. Il n'y a pas de discrimination, c'est de l'organisation où il faudra assumer le choix. Donc il faudra blâmer personne, ni l'État, ni l'école, ni personne d'autre. إلا قدر الله ديك الساعة تطورت لا سيتياسيون au plus mauvais, la situation épidémiologique وتزادوا لي كا، ديك الساعة l'État ولا les écoles ils sont obligés forcément باش يسدوا المدارس ولا يسدوا غير قسم ولا هذا. Alors là, les parents seront obligés de faire le cours à distance. Et c'est une chose que personne ne souhaite, لأن كلشي عاش التجربة العام الفايت في les cours à distance اللي جاو على غفلة وهذا الشيء. وكنا كنعرفوا les enfants ils n'ont pas vraiment bien appris malgré les efforts des enseignants ou des écoles, et pas toutes les écoles pour dire la vérité. Mais la vraie question qui se pose, il y a dans le cas مثلا كون كانت l'épidémie تزادت ولا la pandémie, les chiffres ils ont augmenté وكنا غنضطروا نديرو l'enseignement à distance. في ديك الحالة on n'aura pas le choix, on va revivre la même expérience amère négative de l'enseignement à distance avec tout ce que ça implique je ne sais pas ni de l'impact négatif sur l'enfant. حيت ما ننساوش واحد الحاجة ان enseigner à distance ولا travail à distance, l'apprentissage à distance بالنسبة للتلميذ راه سي une condamnation vraiment. Personne ne souhaite ça à son fils ou à sa fille. لأن quand un enfant est condamné à travailler à distance, c'est une partie de sa vie affective, sociale, intellectuelle qui est détruite tout à coup. انتم عارفين اللي عنده ولاد الاكسبيريونس اللي دازو بها ولادهم العام اللي فات à partir de mars jusqu'à fin juin. Les enfants comment ils ont vécu l'expérience ما عاشوهاش بطريقه مزيانه. لا بلوبار كانوا باغيين يرجعوا للمدرسه، ما متعودينش انهم يخدموا ديستونس وهذا الشيء، حيت ليكول حسب toutes les théories scientifiques ولا le dernière note اللي دارت l'organisation de l'UNICEF كتقول ان l'État ne devrait pas fermer les écoles parce que ça priverait de l'enfant de tout maintien social, affectif, etc. Et s'il fallait que ce soit présence à 100%, il faudrait prendre des mesures nécessaires. يعني من الأحسن ما يتسدوش المدارس. لي زونفون كاع او كاو مشاو 100% مدرسة يديروا احتياطات ديالهم، ديستونسياسيون، جيست باريير، تو. غتجي غتقول لولدك ما تبقيتيش غتمشي للمدرسة. يا دي بارون كي ديز سا، قال لك انا كاع ندير له اني بلونش ولا ندير له 100% de septembre à juin l'enseignement à distance. C'est pas logique شويه ديال العقل. علاش؟ سي ان كيسيون دارجون زعما باش ما تخلاش، حيت اللي غادي يقري ولدو ا ديستونس اون فا انكور روفيف داك لونفير، ديك الدوامه ديال لا ما نخلصش المدرسه حيت انا كنقري ولدي في الدار، لاش غنخلص؟ ولا جيت نخلص كاع نخلص غير 50 ولا 40 ولا 30% سي با كوا، حيت يا بلو دو كونتي، يا بلو ترونسبور، يا بلو دو غارد ايتترا. سي لوجيك. ولكن باش تقول عاوتاني ندير له اني بلونش، سي فري سي طون دروا خفتي على صحته وهذا الشيء،
Mais le scénario mix qui veut dire que ولدك غيمشي يقرا مثلا en présentiel, ça veut pas dire راه غيمشي يقرا مع 100 واحد، راه يقرا avec 20 élèves maximum في القسم. Le nombre d'heures sera réduit, les dispositions غيتغيروا، غيتولي le lavage fréquent chaque jour, désinfection les cartes de transport, les toilettes, la cantine, la classe, il y aura plein de mesures à prendre et de précautions. يعني إلا جا كاع الناس تفكر بهذه الطريقة، راه لي زونفون راه يبغوا être privés d'un tas d'avantages ديال اللي كتعطي لهم ليكول ملي كيمشيو. ليكول ما نساوش حاجة أخرى عاوتاني، راه مثلا سورتو بور les écoles rurales ولا même pour quelques écoles publiques هنا في المدينة، راه c'est le moyen d'empêcher les mariages précoces ou le travail des enfants. حيت imaginez un enfant في la campagne كيمشي يقرا، du coup راه ديك لا اللي كتمشي تقرا راه ça va empêcher qu'elle soit mariée précocement. هذاك الولد اللي كيمشي يقرا للمدرسة راه ça va éviter باش انه غيبدا يخدم à un âge précoce. Pour certains enfants راه l'école surtout pour le public راه ملي كيمشي للمدرسة ça lui garantit un repas gratuit في la cantine. L'école, surtout pour les petits, c'est un moyen d'intégration, d'affiliation sociale, il noue des liens كيتصاحب يسانتي كيعرف comment il réagit بطريقة اللعب. Ça lui permet, l'école, ça lui permet de se socialiser. Alors on joue d'un seul coup نحيو هادشي كامل sous prétexte que خايف عليه، خفتي عليه من المدرسة يتعادى، راه تقدر تخاف عليه هو كيلعب في الزنقة ولا في البارك ولا شي ان كوزان ولا شي ان كوبان ولا شي ان فوازان. سي بوني بلون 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 بوني، راه سي لا ميم شوز. Bref, donc Anna, personnellement, je préconise pas le travail à distance. Ou là, au moins, il connaît 50 à distance, 50 en présentiel. Avec l'alternance. يقرا اليوم في الدار، le lendemain ما يمشيش للمدرسة، عاود c'est-à-dire un jour sur deux يقرا في الدار، un jour sur deux يقرا في المدرسة. Ça c'est une solution pratique, c'est ce que le ministère a dit. C'est vrai, rien n'est parfait، حنا كنضلوا نكريتيكي كنتقدوا أي حاجة، مي كيف كيقولوا بالعربية دوي علينا جوع علينا. راه personne n'aimerait être à la place des décideurs, les ministères de l'éducation, là, je sais pas quoi. C'est pas évident. C'est pour ça que le ministère a préféré couper la poire en deux. ماشي باش يوحل les parents, mais Anna, personnellement, je trouve que c'était la solution, la bonne solution, en attendant que ça s'améliore, que la situation épidémiologique s'améliore. وهذا ورجع كل شيء قال إن شاء الله في 100% في المدرسة. Alors, il y a une autre question que je me pose أنا شخصيا ou que beaucoup de personnes me posent ولا que تنسمعها وكنقراها وهذا. كيقول لك مثلا pour la question ديال les critères de sélection ديال هادوك اللي كيقراو في البريزونسيال ولا يقراو في الديستونسيال. C'est vrai que عندك le choix، عندك السما غتعمرها pour imposer le choix que ولدك ولا بنتك يقرا في المدرسة. C'est vrai, c'est un droit que l'État donne aux parents. Mais il faut savoir que cela dépend aussi des capacités ديال كل مدرسة. مثلا نفترضوا أن 60% ديال لي بارون بغاو البريزونسيال، 40 بغاو الديستونسيال. ديك ليكول مثلا سي اون بتيت ايكول عندها لي كلاس ان بتي بو اتروات ريدويت، ما كاينش لي كلاس كتار. دونك الا مشاو 60 بغاو البريزونسيال، alors imaginez avec moi فين غيديروهم. Ça veut dire que ils sont obligés de mettre plus de 20.
C'est-à-dire ça sera comme avant. Alors l'objectif ne sera pas atteint. يعني هذيك المدرسة غتولي menace les enfants يوليو بؤر دي كلوسترز إلى آخره. Alors هنا هي حق ليكول انها مثلا il va se baser sur des critères يحق لها انها مثلا ما تقبلش un certain nombre de d'élèves اللي والديهم بغاوهم يقراو في مدرسة. Elle va axer ses choix principalement على هذوك les enfants اللي هما مثلا يقدروا يتابعوا في الدار حسب دي كريتير و دي سيركونستانس واللي غيتابع في المدرسة. مثلا لا بريوريتي سورا دوني à هذاك l'élève اللي هو مثلا ولدي انا بغيت يقرا في البريزونسيال ولكن عنده امراض مزمنه عنده لازم ولا كيعيش مع دي غران بارون ولا دي بيرسون فياي ولا مالاد. دونك بالنسبه لهذاك لونفون راه يسوغا اون موناس بور سا فامي اون موناس بور لوي ميم الا قرا في المدرسه وكان ان ريسك دو كونتاميناسيون. دونك ليكول في هذا لو كا غادي elle va pas lui permettre de suivre les cours à l'école. في الحالة هذه ça sera le meilleur choix ça sera qu'il étudie à distance. Par contre il y a un enfant مثلا اللي ما عندوش مشكل ولا والديه مثلا ما يقدروش يحضروه في الدار ولا ما عندوش لي مويان فينونسي باش يشري ان تليفون ولا ان تابلت جو سي با كوا ولا باش يكون عنده واحد ان ديبي انترنت فريمون تري فور. الوغ déjà le père il va choisir واخا ما يختارش البريزونسيال راه l'école devra choisir pour les parents غادي تختار ان هذاك لونفون يقرا في المدرسة ça serait mieux. دونك ما نمشيوش غالطين راه ماشي غنديرو اللي بغينا اللي اختار شي حاجة غيمشي راه ça sera étudié ou pour le bien de l'enfant pour le bien des parents. Il y a autre chose خاصني نهضر عليها beaucoup de personnes se posent des questions dessus. هي المشكل ديال هذوك لي زونفون اللي غيمشيو يقراو في بريزونسيال غيقراو مثلا 3 fois par semaine. Là il y a un problème qui se pose مثلا في صادو ديك لا فامي عندها 2 ولا 3 enfants et ça sera un peu difficile de gérer entre le transport. مثلا عندي واحد في الرابع واحد في الكوليج واحد في الليسي كومون جو في فير الا كل واحد غيقرا نهار في شكل لو غيقرا الاثنين الاخر غيقرا الثلاث الاخر غيقرا جو سي با نوتر جور. انا en tant que père comment je vais faire pour gérer le transport ديال les trois. عندي encore notre problème مثلا ديال le travail comment je vais faire pour travailler et les laisser à la maison داك النهار اللي غيقراوه في الدار comment je vais faire. Il faudra jongler avec le transport avec le travail avec le travail dehors le travail à la maison avec les enfants c'est-à-dire واحد الروينة واحد un vrai زعما واحد مشكل كبير mais il faudra faire avec. Donc c'est un problème compliqué mais je pense qu'avec un peu d'organisation chaque parent devra s'organiser et faire avec. كاين un autre problème كنتكلموا بزاف على لي زونفون في لي فيل كنساو او كنتنساو لي زونفون في لي زيكول في البلاد في العربيات الى اخره. كلشي كيعرف ان ديجا عندنا حنا في المغرب مشكل ديال الهدر المدرسي بزاف ما كيمشيوش يقراو. الوغ نجيو دابا ونقولوا نسدو المدرسه on va accentuer le problème. دونك الناس كتقول ان ليطا كان خاصها تعاون مع لي زونفون في لا كومبان وهذا وشرو ليهم لي طابليت وهذا ما كاينش انترنت ما كاينش تجهيزات انفراستركتور الى اخره. C'est vrai que ça existe mais شويه نفكروا راه le degré de propagation des virus في la campagne il est amoindri presque inexistant ماشي بحال المدينه. Ce qui veut dire que la meilleure solution بالنسبه
la scolarisation d'un enfant في la campagne هو أنه يقرأ en présentiel. Déjà كنعرفوا أن le nombre il est plus ou moins réduit. Donc le problème de sureffectif ne se pose pas في la campagne. Et même si ça arrivait que يكونوا les enfants كتار باش تكون surcharge ديال les classes في هذه الحالة هذه on va adopter la solution ديال المدينة يعني l'enfant حتى هو غيقرا نهار في دارو نهار في المدرسة. بالنسبة دونك في الحالة إذا كان 100% قراية في المدرسة ما يطرحش المشكل ديال التجهيز ديال الانترنت ولا لي بيسي ولا لي سمارت فون ولا كاع تطرح راه ليتا الوغ لا elle sera obligée de se sacrifier تشريهم لي تابلات وتحت ما يقول لي لا التابلت اللي ترو شير ولا هذا 1000 درهم. كاينين دي سيت في لو كوميرس اي كوميرس ماروكان كيبيعوا دي تابلت ا 600 درهم. Donc, je pense personnellement, il a la commande, l'État date une grosse commande, le coût sera réduit de 50%. Yani, l'État, elle a la possibilité yani, d'approvisionner les écoles avec les moyens هادو. الحمد لله المغرب راه ملي كيبغي يخرج فلوس راه كيخرجهم. راه كنا شفنا فلوس اللي خرجت اولا اللي تصرفات والناس اللي عطات وصندوق كورونا وهذا نتمنى ان شاء الله يكون اونكور دو بون جيست كوم سا بور لي بروشان جور بالنسبه لهاد الدراري هادو مساكن اللي في العربيات واللي حتى ما كيفكر فيهم. حاجه اخرى عاوتاني ما كنفكروش فيها او كنتنساوها هو المشكل ديال لي زونفون اونديكابي. Les enfants handicapés ou les كنسميهم سميه اخرى un petit peu plus indulgente, les PMR, c'est-à-dire les personnes à mobilité réduite. هذوك حتى حد ما عطانا لا سوليسيون لا هضرنا عليها لا الوزير ولا البلاغات ولا لي ريزو ولا بوتيتر ميم ناس ما انا بيرسونيلمون شحال هادي ما فكرتش فيهم. كومون فا فير كاينين دي زونفون اللي هما حالات إعاقة اللي عندهم دي زوكسيليير دو في لي AVS auxiliaires de vie scolaire qui les accompagnent. Comment ça va être possible؟ نطلبوا من الله يشوف من حالهم ويلقاو لهم دي سوليسيون. أنا سي en train de poser juste des constats. Je prétends pas détenir la science infuse ou les solutions miracles ولا هذا. Je pose la question, si j'ai des réponses ou des solutions, je les propose. Je propose là, je pose les questions des gens. باش نحاولوا ensemble نلقاو لهم des solutions. عندنا عاوتاني un autre questionnement ولا un autre كاينه problématique اخرى هي حتى هي ما كنعطيوش اهميه اللي هي ديال l'enseignant. أنا بالنسبة ليا راه سي كيكان أبار. دوك لي سلوغون هذا وكذا معلم يكون رسول هادشي راه سي بو سي بيان دو لو دير هذا مي خصنا نطبقوه. راه كلشي عرف اش كان وقع في مارس ديرني افريل بوندون توت لاني. كاين اللي الله عارف قيمة الأستاذ، كاين اللي استخدمو كطريقة باش ينكت ويضحك. حرام وحشومة. راه الأستاذ ولا كيف قلت في الفيديو بريسيدونت رجل الأمن ولا الطبيب راه سو سون دي فيغور امبليماتيك دي ساكري دي بحال بغينا نقولوا لا سانت ترينيتي يعني دي جون انتوشابل باسكو هكاك رحم من علمني حرفا. دونك نفكروا فيهم شويه. افترضوا مثلا كون كانت لا سيتوياسيون فريمون بورديليك وميرديك وهادشي وكنا نقراو ا ديستانس. راه ما تنساوش ان دي زيكول لاني ديرنيير سدو هاد العام ما فتحوش وطردوا اساتذه كي اللي خرجوا في لا فان د لاني ولا وسط لاني لانه ما قدروش يواكبوا الوضع المادي ديالهم حيت الناس ما بغاش تخلصوا مسكيه. هذا نوتر سوجي. دونك هذاك الاستاذ اللي جراو عليه كيفاش يدير تعيش حتى هو عنده ولاد عنده عائله عنده روح كيجري عليها كيخدم عليها. ودابا كانت الحمد لله ونشكروه ما وقعتش. كون دابا كان
عندنا مشكل واضطرينا نديرو لونسينمون ا ديستونس. في الحالة راه كان الأستاذ غادي يجلس لغاية شومر بتعرفت، ونجيو حنا ونضحكو عليه ونكتو بيه وحشومة. فكرو شوية، راه كيف ما كان الأستاذ راه سي ان دوزيام بيغ ولا ان دوزيام ميغ، ولا راه كيربي كيقري كيسهر كيدير. ودابا encore plus il va redoubler tripler d'efforts، راه ما ساهلاش. راه غيكون عنده لومبلو 100% عامر. إلا كان كيدخل مع 8 يخرج مع 10، ولا يدخل من 8 ل 12، راه n'aura aucun répit. Plus l'enseignement qu'il va faire à distance et en même temps en présentiel et à distance. راه اللي ما داش هاد المهنة راه ما يقدرش يقدر. وقولوا الله يرحم الوالدين وما عرفتش وما نعرف، والله يغفر كل واحد. Dernier point هو المدرسة. on sait pas. L'école promet elle va s'acquitter de ses tâches, tout ce qui est précaution, distanciation هذا c'est bien, c'est louable. نتمنى بعدا pour les écoles privées راه ils n'ont aucune excuse. الحمد لله عندهم الفلوس، ils n'auront pas le droit ولا l'excuse باش يتهاونوا في هاد المسائل. يعني راه صحة الولاد هادي خاصهم يدوار ديزانفيكتي وهذا، يجيبوا دي جون سبيسياليست في هادشي، يكون عندهم ان ميدسان في ليكول. بزاف ديال المسائل مازال نقولوا بور لو بوبليك يا ان بروبليم de financement وهذا. alors ce qu'on espère c'est que au début راه كنعرفوا لا فولونتي، راه هي de la bonne volonté، كنكونوا ناشطين مزيانين. مي ابخي كنبداو نتهاونوا on espère que les écoles privées ما يتهاونوش، ولي ديسبوزيسيون ديال التنظيف وهذا وديستانسياسيون وهادشي يبقاو جيسكو بو. ونتمناو que ça va s'arranger ونرجعوا للقرايه à l'école، لان حتى حد ما مستعد يعاود يدوز هادشي une année de plus ولا même pas un mois de plus. Et une dernière question que beaucoup de parents se posaient avec la question de l'assurance. Alors pour finir, je vais vous rassurer. Alors, je suis pas spécialiste, mais d'après ce que je sais, logiquement et juridiquement, le montant de l'assurance ديال un enfant راه ما كيتجاوزش 50 dirhams. Vous avez le droit de vous plaindre إلا تفرضت عليكم أكثر من 50 dirhams. Vous pouvez demander في les sociétés لأن le contrat d'assurance pour chaque élève كيتشرى à 40 dirhams. Donc déjà le fait de gagner 10 dirhams par tête c'est déjà suffisant pour les écoles. وبيني وبينكم هاد لونفون هذا في ليكول شحال من مره كيتجرح ولا كيوقع له اكسيدون ولا تري رار. عندك 1000 الف في المدرسه، نديرو ماكسيموم غير 50 في العام ولا 100 كاع. كومبي سا فا كوتي à l'école de une pacotille. Même avec 50 dirhams, ça va pas vraiment leur crever les poches. Donc, إلا كنتو هذا راكم عرفتو دابا votre droit وهذا. Et il y a un truc vraiment rigolo. أنا إلا اختاريت لولدي مثلا ولا بنتي يقرا عن بعد وخلصت له لاسيغون سوا 50 سوا 3 مليار، إلا وقعت له شي حاجة في المدرسة باردون في الدار، لوجيكمون سي ليكول كي دوفري بايي ماشي أنا. نخلص عليه لاسيغونس ونقريه في الدار ونخلص. إلا وقعت أي حاجة في الدار سي لو كي دوفري بايي. Bon, ça c'était pour rire. Bon, alors je crois que صافي ساليت الموضوع. نتمنى نكون جاوبت على شي أسئلة وما كانش un petit peu ثقيل ولا طولت في الهضرة ولا سي جي ترو بلابلاتي. نشكركم بزاف على la présence وعلى la fidélité et je suis content que
que vous soyez là maintenant en train d'écouter. إلا كنتو وصلتو معايا حتى لهاد le moment نتوما كتسمعوني, ça veut dire que vous avez patienté, وصبرتو, vous m'avez supporté jusqu'au bout. Et c'est un truc dont je vous remercie vraiment énormément. Alors, je compte vraiment sur votre fidélité. ما تنساوش تشتركوا وتاكتيفي لا كلوش باش اي حاجه اللي حتى توصلكم في الوقت, وهذا بور m'encourager باش نكمل و pour produire mieux et plus. Alors là, je vous dis au revoir, مع السلامة, ونتلاقاكم في وقت حسن نادي. تحياتي.